درود به همه همراهان عزیز. حاضر یک سیستم کنترل کنی بخار پر اینجا هست که از اینجا پر ما بخار ما وارد می شود و یکم کلپن پنیوماتیکی بودی که اونجا هست برای فقط گشودن و بستن خود بخار است و بعد از همون و یک تا کم کننده یا که راست کننده فشار بخار است اینجا که تا یک حد میاد و بزرگی فشاری که در سیستم هست اونا دائما یک خیل نگاه می‌دارد، یعنی از برآمد این یک فشاری معتدل است. فرض کنیم اگر در سیستم ما 6 بار باشد میتونیم که از اینجا ما الکی 2 بار یا که 3 بار از برآمد این داشته باشیم و اینجا یک کنترل کننده فشار است که اینجا میبینیم به طور اتوماتیک خودش کنترل میکنه فشاری که در داخل همین ظرفی ما حاصل میشد و این هم با سیگنال 420 میلی آمپر عمل میکند و ناوش هم اینجا هست، مدلش نصب کردیم و پیشترش هم کمبودی داشت و سیستمش سربست است. چون از اینجا میاد حرارت هم میبیند و اینا کنترل میکنم. درسته نسبت به حرارت ما همینا کنترل میکنیم. ما هم یک سنسوری فشار داریم و یک حرارت فرقیت هم میبیند و اتوماتیک به طور PID کنترل میکنه. خب این حرکت دهنده این اکتویتوری که اینجا هست از سیگنال های 420 میلی آمپر سیگنال میگیرد و بالای اکرانش هم نمایشگرش هم نوشته که 420 میلی آمپر. خب ما تنظیمات هم داریم 0.10 ولت و 420 میلی آمپرش هم استفاده کردیم. شبکه هم میتوند که خونم. قسمت اولین منبعش که از ما 220 منبع تامین کردگی هستیم و دو تا سیگنال دارد، یک تا سیگنال آوتپوت دارد و یک تا سیگنال اینپوت. با استفاده از سیگنال اینپوت ما سیگنال گشودن با اون میفرستیم از 420 میلی آمپر و از آوتپوتی که اون دارد ما حقیقتا هم خب در کدام موقع جایگیر بودن اینا ما گشته میخونیم، یعنی ما هم سیگنالی عملکرد داریم و هم سیگنالی برعکس که این درست‌ترین سیستم در کنترل شبکه‌های سیگنال های آنالوگ است. چون که یک زمانی میشد ما سیگنال رو میفرستیم اگر سربستی نباشد خب شاید که این تماما حرکت نکنه یا که چسبیدگی باشد و موقعش نادرست است و PID کنترل ما همه تنظیماتش خب به هم میرزد و کنترل کردن نمیتونه. زمانی که اگر سیگنال برعکس داشته باشیم خب به هر حال میتونیم که مشکل رو ببینیم که حقیقتا همین عملکرد دارد یا که نه. فرض کنیم از اونجا وقتی که PID کنترل به این میگه که شما 10% کشوده شدین، خب برعکس از اونجا میخونیم که حقیقتا هم 10% کشودگی هست یا که نه. هم برای مانیتورینگ لازمه، برای نمایش دادن و هم برای خب حقیقتا هم سنجش کردن که این عمل کرده است یا که نه. زمانی میشد که خب حرارت ما خیلی بازی میکند، خب نمیتونیم کنترل کردن و خود من هم اول طرز کارکرد همین هم میبینم که خب همون ریاکسی کارکرد این چگونه است. خب تیز است، پست است و تیز تند است. تنظیمات مشکل هم نداره، خوب در کتابچش همش هست تنظیمات. فقط مهمترین است که شما باید نوع سیگنال ها را حتما انیق کنید که هم اینپوت آوتپوت باید نوع شدتی 0.10 ولت باشد یا که جریانی 420 میلی آمپر. خب میریم و یا بردگاه در اکران میبینیم که تنظیماتش به کدام شکل است. خب سر اول باید سیستم بخاری ما گشوده شود، خب تنظیمات درست در اینجا باشد و بعدا هم گشودن همین قسمت. خب تنظیماتی که در اینجا از ما هست اساسا بستگی به حس کننده فشار ما اینجا هست. ما یک حس کننده فشار هم داریم، یک سنسوری فشار 420 میلی آمپر داریم که اینجاست. یعنی هم ما هم فشار را میبینیم و هم حرارت. فقط دو تا رجه دارد. ما رجه دستی و خودکار داریم. رجه دستی با اون خاطر نیاز است که سر اول وقتی که ما آغاز میکنیم کار را بهتر که با رجه دستی آغاز کنیم، چون که هر روز مثلا فرق میکند حرارت کاری ما. خب اگر ما دستی قطعی شروع کنیم اتوماتیک بعد از اون که حرارت نسبتاً دقیق تر می شود بهتر است که بعد ما خودکار بگذاریم. تنظیمات که همینجا هست حرارت، یعنی بعد از اون که ما به این قسمت هم هست، بعد از اون که ما حرارت ما نزدیک به حرارت
танзими мо нисбат ҷории мо нисбат ба танзиме ки шуд, хуб мо аз реҷаи дастӣ гузар мекунем ба реҷаи худкор. Инҷо фишори мо ҳаст, инҷо танзимоти фишори мо ҳаст ки метавонем танзим кардан ва инҷо ҳам ҳамон ҳаракатдиҳанда актуатори мост ки бинед ҳозир фоизашам инҷо комилан баста. Мерам ба қисмати танзимоти пиядӣ ки инҷо доштем, хуб ба таври дастӣ мерам ва мекушом ина. Хуб сараввал ниёз аст ки мо шири бухорро мекушоем, яъне бухор ворид мешавад ва аз инҷо ҳарорати сироп контролшо мезанем ва мерем қисми. хуб бинед аллакай фоизи ин фоизи кушода шудани ҳамон чӣ мост, актуатори мост, ҳаракатдиҳандаи мост. яъне 24.8% кушодагӣ аст ҳозир ва мебинем амалаш ҳам мебинем ки чанд фоиз дар онҷо кушодагӣ аст. дар инҷо бинед аз мо 25.06% кушодагӣ. хуб тақрибан ки ба ҳам яксон аст. хуб қатоги калонам нест инҷо фарқият ва мем як бор 100% ва сифр мекушем ва мебандем, мебинем ки чӣ ҳосил мешавад. хуб мо лакаи фоизи мо рафтааст аз боло оҳиста оҳиста. хуб суръат ва амалкарди ин бастагӣ ба танзимоти шумо дорад. мо бинед реаксия амалкардаш зуд аст, дарҳол комилан мекушояд. ин 77% рафт, 84% ва хуб инҷо 99.9, яъне 100% ки қариб ки кушодагӣ аст. аз инҷарам танзимоти моро бинем 99%. хуб мерем мебинем ки ҳақиқатан 99% кушодагӣ аст ё на. хуб 99%, яъне 100% инҷо кушодагӣ аст. бас сигналам ҳақиқатан ҳам дуруст, ҳам сигнале ки мо мефиристем барои кушодан ва ҳам сигнале ки аз ин ҳаракатдиҳанда мо мехонем, сигнали баръаксшам комилан ки хуб дуруст аст. ва якчанд контакти дигарам инҷо дорад. шумо метавонед аз контактҳои он истифода кунед. контакти хуб фаулт дорем инҷо, контакти комилан кушодагӣ ҳаст, яъне фаултш ягон ҳолати фавқулода аст, мечаспад ёки ягон камода мекунад ва ҳолати комилан баста аст. хуб ҳар ду ҳолата ҳам мо метавонем. хуб як замоне мешавад ки шояд ки сигнали мо камода шавад ёки худи ҳамин мавқеъша гум мекунад ва ёки саҳар вақте ки мо якум бор мекушем, агар дар ягон мавқеъ хомӯш шудагӣ бошад, метавонем ки аз сигнали комилан кушода ёки комилан бастаи он истифода кунем ки ҳақиқатан дар ҷои кушода нест ёки дар ҷои баста нест комилан.